قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا يهاب. سمجھتے نا؟ یہ ہمیں جنین کہ گوشاں کہ میرا جسم میری مرضی، شان بایدیں کہ مسلمان پدا گوشاں میرا جسم میری مرضی۔ سمجھتے نا؟ 8 مارچ کہ بی بس اشانا مطلب اشی کہ جن و گرنگ گنوکی شنا گراں اور گون انتی مچینے ہما پلے کارڈ لکھتا، ای سرا بوڑی دستا انتی اور بوڑے سرا چی گپ لکھتا کہ جنین جندا را شرم کی، عزتی جنین ای بوڑا بوانی آ بی شرما چی آپ آپ بی، یعنی شرمندہ بی کہ ای بی ایک جنین۔ سمجھتے نا؟ تو ای درو ہمے انگریز چالاں مردمانا ذلیل کنگ واسطہ، سمجھتے نا؟ کہ ما چک پیدا کنوکی مشین نیاں، سمجھتے نا؟ یعنی ما نندن مردی خدمت نہ کناں، ما نو پہ مردے واسطہ جراب نہ شوداں، ما پہ مردے بوٹ پالش کنوک نیاں، ما ای نیاں، ما نیاں، یعنی کہ نفرت چہ مردا چی۔ نفرت چہ مطلب شی کہ وتی لوگ ماحول چی، یعنی ما آزاد مارچی کنگ کناں، ما مردے غلامی نہ کناں، وغیرہ وغیرہ۔ سمجھتے نا؟ منی جسم منی مرضی، موتی جسم چون استعمال کی چی پیم کی، منی جسم منی مرضی۔ تو ای مطلب شی کہ جنین کہ قرآن وانا باید ایشانا، بلے ایشانا قرآن وانگ نہ انت، بلے پدا بھی مسلمان انت، اے قرآن بوانا تو ای نوبت نیتکگت۔ سمجھتے نا؟ ہر سال 8 مارچ کہ بی بس ایشانا وتی جھنڈا گونی۔ تو بی بی چچو پریشان بوت وقتی کہ شر دیستی۔ قالت إني أعوذ بالرحمن منك إن كنت تقيا۔ فرمائنگا لگے، بی بی گوشگا لگے، من وتی رب رحمان پناہ چر تو لوٹی، اگر تی توکا کمکی بھی خدا ترسی است۔ اگر تو تقی خدا ترسی، من اللہ پناہ چر تو لوٹی۔ ای ٹیمبگ نے مردمی کہ مجبور بی تو آئی سر ظلم کنگا، مثلاً جنے اللہ ترا واسطے منا مجا، ترا اللہ اگر ترسی، ترا اللہ دوستی منا تکلیف مدے، واسطے ای لفظا مردم استعمال کن۔ نو ای مطلب شی بی بی اگو ترا اللہ واسطہ، ما اللہ پناہ ترا چی لوٹی، ترا اگر اللہ ترس است، اگر تو تقی ہے، اللہ واسطہ مطلب شی کہ من ترا چی پناہ لوٹی، یعنی ای وڑا آ وتی عزت ء برجا دارگا کہ ما ای چیزاں چی، ما او ای وڑی چیزاں چی پناہ لوٹی۔ سمجھتے نا؟ نو ای بی بی مریمی گپا بچار و ابشی دستا کہ بورڈ ایشی گپا بچار۔ سمجھتے نا؟ بالکل ابشی گپا بچار۔ ما اچو بے شرمیں گپ تا کہ شانی بورڈاں چر لکھتا۔ ما صرف مردے بسترے گرم کرنے کے واسطے نے اچو لکھتا باقاعدہ، شرم نہیں شرم، سمجھتے نا؟ میں مرضی ما کجا کئی گما بسترا گرم بکنا۔ ای حال جنین آدم گوشتا ما چو کپی۔ ای حد تک یعنی کہ من کپی۔ لیکن چی؟ ای یک روچی قصہ نیا۔ من تو صرف چارا کیا شاڈ میں کا نو ما شاڈ انگندا گپ جنا۔ ای نا، ای ہمودا کشک بوتگاں۔ ای بری کدی ہما جڑ ای رستا۔ منی تی دیما دیوار بوتا، من تو ندیستا، نو دیوارا چی کہ نو شاہڑ برزا لے کپتگا، نو من تو ای بوڑا گندا، ای بزن دیوارا چی سر کپتا، نو ای بوڑا من تو گندگا آیا۔ ورنہ اشانا سمجھتے نا، کالجانی توکا، یونیورسٹیانی توکا، اشانا مطلب اشیں کہ ای درو تعلیمات باقاعدہ دیگ باں، یقین بکنے تی گپا۔ اشانا باقاعدہ ای چیز وانینگ باں، سرپد کنگ باں۔ نو رندا کہ دود چس بی نو من تو گندا، آثار دیر روکی۔ سمجھتے نا؟ تو ای جو باز درست نہ ہوشی، انچی این جی اوز استانی کار ہمشی۔ چی وڑا جنینا را بس لوگا چی در کن۔ سمجھتے نا؟ چی وڑا بس، نو ای چی لوٹیں؟ ای لوٹیں کہ بس جنین میں دستا بے۔ بس جنین آرا وتی دستے آرگے واسطہ بس آرا مختلف ذہن سازی دیاں۔ تئی کار ای نہیں کہ تو بس لوگا بے بے، چادر و چار دیواری بے بے، تو بھی مردینانی شانہ بشانہ ببو، ای ببو، آ ببو، ہر چیزا گوشے مردین شانہ بشانہ، سمجھتے نا؟ شما و مردین یک کے، چی فرق ہے؟ ہنو جو جنگ چلگا روس یوکرین، اودا سجہیں جنینانا گوشتا کہ شما بروئے، وتی جندا کشے، مردینان درسانا جبری طور پر گوشتا کہ شما اسلحہ دستا کن بے مڑت۔ ای ٹیمہ گڑا تو چے جنینارا یلہ دات؟ چیا زان کہ جنینی کاری نہیں۔ مردین و جنینی توکا فرق انت۔ اودا نو عقل کار کت، بلے عام ٹیمہ چیشی شما دوئیں یک کے شانہ بشانہ ات۔ حالانکہ اللہ پاک کہ دوئینانا یک نہ کتا۔ اللہ پاک فرمانی، الرجال قوامون علی النساء۔ من مردین اور جنین سر مستر کتا۔ آئی طاقت، آئی ساخت، مردین قوت، برداشت وغیرہ، آئی محنت، آئی ہر چیز را جنین چہ گیشتری۔ جنین ءَ اللہ پاک ءَ دگہ کاری داتا، مردین کار دگری، ہر کسی وتی یک کاری، سمجھتے نا؟ لیکن چی مردا چی نفرت، اسلام چی مطلب چی نفرت وجہ چی ای نعرہ جنا۔ تو بہرحال بی بی ءَ گوشت کہ ما اللہ ءِ پناہ ترا چہ لوٹیں۔ سمجھتے نا؟ نو ہمیں جو انسانی شکل فرشتہ ات، یہ فرشتہ نام جبریل، حضرت جبریل امین ات۔ چی فرمائنتی؟ قال انما انا رسول ربک۔ گوشگ لگے، بے شک ما رب